دکان در بازار نویای 5 با کمی آتش رفت. سبب آتش سوزی معین و ضرری رسیده به تاجران حساب کرده می شود. چرا شاهمراد کاوراکов برادرش را به مقامات امنیت نویای دنغره تسلیم نمود؟ مایل 10 سالم با گناه شتگی باشد ترماده میبروه میویا. هر وقت میرم خبر میگیرم. اوتا اوچا میره و گوداکوش خط خبر گرفته است. او سوندا نابود میشید. گورشم خبر نمیدونستیم. زندگیشم. وسیله نوی تحصیل در مکتب واگن دهه وحدت نویای سور واقع در 8 کیلومتری پایتخت تاجیکستان. امروز در مکتب رقم 1 شهرک ایوانتیفکا ولایت مسکو در پی حمله مسلحانه یک نابالغ 4 نفر مجروح شد. در این باره وزارت امور داخلی روسیه خبر داد. حادثه در داخل صنفخانه رخ داده. گمان بر احتمالی شاگرد صنف نهم همین مکتب است. حمله‌گر احتمالی بازداشت و به اداره پلیس انتقال یافته است. او در استفاده از نارنجک دودزا و سلاح پنوماتیکی متهم می شود. جزئیات بیشتری حادثه در وبسایت ما گذاشته شده است. صبح امروز سوختار در بازار مرکزی نویای 5 ولایت ختلان 10 دکان را نابود ساخت. چند از کاربران رادیو آزادی از محل حادثه نوار و عکس سوختار را فرستادند که در آنها دیده می شود بعضی از دکانها به خاکستر مبدل شدند. مقامات نویه میگویند حالا سبب سوختار و خسارات رسیده به تاجران بازار و کمیسیون مخصوص تحقیق و حساب میکند. از اول امسال این بار چهارم است که بازارهای تاجیکستان آتش میگیرند. چون این سوختار در ماه‌های گذشته در بازار دهنه شهر کولوب، نویه فرخور و کاروان دوشنبه به عمل آمده دکانهای زیاد را به کام خود کشید و تاجران را برای مدت به جای کار گذاشت. رو می‌آوریم به موضوعهای دیگر. در ولایت ختلان مردی از رفتن برادرش به جنگ‌های سوریه با شیوه عجیب جلوگیری کرد. شاهمراد کاوراکов برادرش را که دویم جنگ‌های سوریه و عراق و پیوستن به جنگجویان را ترغیب می‌کرد به مقامات تسلیم نمود. حالا برادر او مدت‌های طولانی را پشت پنجره سپری خواهد کرد، ولی شاهمراد می‌گوید از کرده‌اش پشیمان است. روزیم که امو دودارم بارم دامون بمرم تاجیکستان میمونم مرداش میبینم مرداشه. شاهمراد کاوراکov غم برادری جوانش را میخورد که حالا در زندان است و احتمالاً بیشتر از 10 سال پشت پنجره میماند. ولی این ساکن دهه مهتری ناحیه دنغره خودش با دست خویش برادرش را به دست مقامات انتظامی تاجیکستان سپرد، زیرا خواست او را از راه خطرناک و کج برگرداند. مقصد ما برادرم رو ای راه بد گردانده تاجیکستان دا بمانه نروا هم طرف سوریه صدها نفر مرده است به درک مرده رفته است همه اور نشوه مایل 10 سالم با گناه شتگی باشد ترماده میبروه میویا. هر وقت میرم خبر میگیرم. اوتا اوچا میره و گوداکوش خط خبر گرفته است. او سوندا نابود میشید. گورشم خبر نمیدونستیم. زندگیشم. برادر 33 ساله شاهمراد باتیرخان کاوراکov چند پیش در دادگاه منطقه کولوب با گناه زرخریدی، دعوت به افراطگرایی و تشکیل فعالیت سازمان اکستریمیستی به 12 سال زندان محکوم شد. به گفته دادگاه برادر شاهمراد در روسیه از سال 2015 به جلب جوانان به صف گروه افراطگرای دولت اسلامی مشغول بوده است و به او و همراهانش میسر شده است 2 نفر را به خاور میانه بفرستند. باتیرخان ماه ینور امسال بعد بازگشت به دنغره باز برادرش را به رفتن به سوریه تشویق کرد، ولی شاهمراد این دفعه نزد رئیس جماعت رفت تا برادرش را نصیحت کنند. محل رئیس با امنیت فریاد کرده. امنیت رفتم اما ایسرم چیزی که دیدگیم شنیدگیم همه معلومات را دادم که من پیشگیری کنم دودرم نرو ترسیدم که ای دودرم جدا میشم گفته غمخوری کردم همه کار کردم. اما مثل هر مادر دیگر مادر باتیرخان کاوراکov پسرش را بیگناه می شمارد و می گوید تا کنون از پسر خورده‌اش هیچ رفتاری ناجای ندیده است. هیچ کار خیلی رای گنده دا می رفتگی بچه نبودی بچه. من میگم که یک بار رای کس می رفتگی نیست ای بچه. این آکس خیلی گفته که گفتگی هم خیلی کت من نمیدانم خیلی پولیس. باتیرخان فقط یکی از گناه‌هایش یعنی تشکیل فعالیت سازمان اکستریمیستی و یا تندرو را اعتراف کرده است، اما اتهامات دیگر را رد می‌کند.
جانورا که همسر و فرزندان باطرخان با او زندگی میکنند در غم پسر خرده‌اش میگیرد و از شاه مراد گیله دارد که برادرش را با دستان خویش از مادر جدا و زندانی کرد. در ناحیه دنقره که کمش 10 نفر از آنجا به سوریه و عراق رفته به صف گروه دولت اسلامی پیوستند، نظرها درباره رفتار شاه مراد کوراکوف گوناگون است. بعضی‌ها به او آفرین میگویند که نگذاشت برادرش جهادی بشود و به قتل و غارت دست بزند. بعضی دیگر و حتی والدان او را برادری سنگدل میشمارند و به خانه‌اش هم نمیروند. ولی شاه مراد میگوید برایش افکار عموم مهم نیست و کاری که کرد نیکی در حق برادر بود، نه بدی. حاضر خیلی اوتام و چم همش مرا بد میبینه و خیلی وقتش میآید میفهمم. وقتش میآید فکر مرا میفهمه. خیلی خدا اگه خودش حال کنه اسمش. تقدیر مانده آمده. در همین حال یک محقق آمریکایی میگوید شیوه‌هایی که دولت توجیکستان برای مبارزه با افراطگرایی و پیشگیری از آن به کار میبرد درست نیست و نتیجه برعکس میدهد. جیمز بریاند که برای تحقیق این موضوع داغ و تهیه رساله به توجیکستان هم رفته است، بر این است که استفاده از اقدام‌های سختگیرانه در نسبت مردم مذهبی میتواند آنها را افراطی کند. روسری میپوشند برای چیز مذهب خودش، برای ابراز کردن دین خودش و ایمان خودش. اگر پلیس میلیسیا از سرش بشکنند بگیرند این چی فایده است؟ حتما این ظاهر تبدیل میکنند، اما در داخلش حتما باعث مثل استفاده گاز برای آتش خاموش کند، چون که در داخل دل وقتی که این طور که مجبور میکند دشنام میکنند، خشم و نفرت برانگیخته میکنند. پس اگر این شخص افراطگرا نبود و چیز نمیخواد که خشونت ایجاد میکند بر ضد حکومت، بر ضد جای در تاجیکستان، بعد از این حتما این نفرت و این احساس بسیار منفی داد حتما آتش بزرگتر و خطرناکتر می باشد ازش. شکل کاملی صحبت رو شما میتوانید در وبسایت ما www.ozodi.org و کانال ما در یوتیوب آزادی ویدیو تماشا کنید. خشونت علیه مسلمانان روهینجا در میانمار باعث به افزایش اعتراضهای جهانی شده است. از جمله سران کشورهای اسلامی گفتند که سازمان ملل متحد طلب خواهند کرد که در رابطه با کشتار بیش از 400 مسلمان در ماه گذشته اقدام کنند. ناظران حقوق بشر میگویند ارتش میانمار تلاش دارد مسلمانان روهینجا را از این منطقه بیرون کند. روز گذشته در چچنستان روسیه هزاران نفر به طرفداری از قوم روهینجا به خیابان برآمدند. روز دوشنبه ده‌ها هزار نفر با هدف حمایت از مسلمانان میانمار در شهر گروزنی جمع شدند. در شبکه‌های اجتماعی نوار این گردهمایی اعتراضی در مرکز مأموری جمهوری چچنستان روسیه نشر شده است که در آن جمع آمدگان مقامات میانمار را به نسل کشی متهم می‌کنند. روزهای اخیر ده‌ها هزار مسلمان قوم روهینجا از وطنشان فرار کردند. آنها مقامات امنیتی و گروه‌های طرفدار حکومت میانمار را با آتش زدن خانه‌هایشان متهم می‌کنند. روسیه که به میانمار سلاح می‌فروشد از حوادث اخیر این کشور اظهار ناراحتی کرد، ولی از محکوم نمودن مقامدارانش دست کشید. اصلا این اعتراض را رهبر چچن رمزان قادیروف تشکیل کرده بود. او عادتاً از اقدام‌های کرمل پشتیبانی می‌کند، ولی در ارتباط با حوادث میانمار به خط مشی مسکو مخالفت نشان داد. روز یکشنبه 3 سپتامبر در روبروی سفارت میانمار در مسکو هم جمع آمدی اعتراضی برپا شد. همین گونه اعتراض روز 4 سپتامبر نیز در نزد سفارت این کشور دایر شد، ولی این دفعه به قول ایترتس مقامات بعض اشتراکچیان جمع آمد را با اتهام بدرفتاری دستگیر نمودند.
бармегардем ба тоҷикистон. сокинони деҳаи дар ноҳияи Ҳисор шикоят доранд ки фарзандонашон маҷбуранд дар шароити тоқатфарсои вагон дарс бихонанд. ин деҳа дар наздикии шаҳри Душанбе воқеъ аст ва чунин вазъият чанд сол ба ин сӯ идома дорад. ба гуфтаи сокинон, барои бунёди мактаб дар ин деҳ ки кӯдакони зиёди мактабхон дорад, вазорати молия иҷозат намедиҳад. барои Юсуфӣ бо тафсилоти бештар. кӯдакони деҳаи ваҳдат воқеъ дар 8 километрии ғарби Душанбе соли нави таҳсилро мисли солҳои қаблӣ дар вагон шурӯъ карданд. мактабам умри ҷовидонам то як нуқтаи мухтасази мактаб гӯям одам нашавад, вале магар аз мактаб. вагонро ҳукумати маҳаллӣ 6 сол қабл ба мактаб табдил дод. вазорати маориф онро ба ҳайси филиали мактаби шумораи 56 ноҳияи Ҳисор сабти ном кардааст. 70 нафар хонандагон дар инҷо таҳсил мекунанд аз синфи 1 то 4 ки ҳамчун ба таври камнуфуз ки ҳар рӯз баъзе падар модарон баъзе волидайн мебояд аз сабаби ҷо надоштан бо мо гапҳои ноҷо мезананд, истеҳзоъ мекунанд ки ман бачамо гузарам. ҳукумати ноҳия 6 соли пеш барои бунёди мактаб дар ин деҳаи навбунёди бузург замин ҷудо кард ва ҳама асноди заруриро ба вазоратҳои масъул фиристоданд. вазорати маориф иҷоза дод дар деҳа мактаби калон сохта шавад, аммо вазорати молия аз пуштибонии тар худдорӣ кардааст. мегӯяд боғи 15-солагии истиқлолияти давлати ҷумҳурии Торкистон ки дар шаҳри Ҳисор воқеъ аст 17 миллион сум мега аз соли 2014 пардохт кардагӣ нест. аз ҳамин сабаб мегӯям мо дода наметавонем то хоҷагӣ пардохт накунам, мегӯям мо ҳамчун дода наметавонем. дар вазорати молия мегӯянд бар асоси муқаррарот амал карданд. дар вагон мактаби деҳаи ваҳдат ҳамаи кӯдакони синфи якуми сокинони деҳа бо таҳсил фаро гирифта наметавонанд, чунки ҷой надоранд. ина ай сабаби ҷо набудан дигар намеша набошам қариб 30 нафар зиёд оз хонандаи синфи 1 бояд қабул кунанд, не ки иҷа ҷавобгӯ 17 нафар аст. ина 13 таъбе мо ҷавоб додем. мактаби наздиктарин ба деҳаи ваҳдат ҳудуди 7 километр аст. кӯдакон маҷбуранд ки барои идомаи таҳсил ба мактабҳои наздиктарин раванд, ки боиси нигаронии волидайн аст. то омадани ваёя ман хавотир шуда меистам. ҳамчун модар чиба ки ин раҳи дурмадароза рафтан, ин аз ду раҳи мошингузар аст мегузаранд. хафу хатар аст. як вақто мебиём мегӯям оча мошин тез гузашт, тарсидем, пиёда рафтем, мебиём почаҳомон дар кард, мегӯянд ха чӣ кор кунам, шароит нест, охи дигар куҷо монам ки таҳсил кунам фарзандон. деҳаи ваҳдат 700 хоҷагӣ ва 4000 аҳолӣ дорад. деҳа тақрибан 10 сол пеш бунёд шуд ва шумораи кӯдаконаш ҳар сол меафзояд. сокинони деҳа умедворанд касе ба додашон мерасад ва фарзандонашон ҷои дурусти таълим пайдо мекунанд. орзуе ки маълум нест кай амалӣ мешавад. ва зебосанамҳои наврази тоҷик тавонистанд дар як сабқати пуррақобати зебоӣ пирӯзиро ба даст оранд. дар боғгузории довталабон барои гирифтани тоҷ тароҳони маъруфи ҷаҳонӣ ширкат доштанд. Зарангези Наврӯзшон низ барои истиқболи зебодухтарони тоҷик ба фурудгоҳ рафта буд. истиқболи се духтари тоҷик дар фурудгоҳи Душанбе ки ҳар се аз озмуни маликаи зебои ҷаҳон бо тоҷ баргаштанд. дар озмун ки рӯзи 3 сентябр дар шаҳри Остона хотима ёфт, зебосанамҳои наврасукалон аз кишварҳои Осиё ва иттиҳоди давлатҳои мустақил ширкат доштанд. амалияк ҷураеваи 13 сола дар бахши зебосанамҳои наврас мақоми топ моделро соҳиб шуд. нозанин Азимоваи 7 сола аз хурдсолтарин ширкаткунандаи озмун буд ва ҷои савумро гирифту бо нишони биринҷӣ баргашт. ба гуфтаи моделҳои тоҷик рақобат сахт буд, аммо онҳо тавонистанд ки бо ҷоиза баргарданд. озмуни маликаи зебоӣ ҳамасола дар кишварҳои мухталифи дунё баргузор мешавад. ба гуфтаи масъулини мактаб ва студияи Новая эра, ин соли дуввум аст ки духтарони тоҷик аз ин озмун бо нишони тилло ва ҷоиза бармегарданд. Зарангези Наврӯзшон гузориш медод ва бо умеди хабарҳои хуб барномаи имрӯзро анҷом медиҳем. Хабару гузоришҳои бештар дар сомонаи мо озодӣ.орг, саҳифаҳои вижаи мо дар шабакаҳои иҷтимоӣ ва озодӣ видео ютуб қобили дарёфт аст. ташаккур ки моро ҳамроҳӣ мекунед. барори кор ва худо нигаҳдори ҳар яки шумо.